بسم الله الرحمن الرحيم. فلا صدق ولا صلى ولكن كذب وتولى. ثم ذهب إلى أهله يتمطى. أولى لك فأولى ثم أولى لك فأولى. أيحسب الإنسان أن يترك سدى. فلا صدق ولا صلى ولكن كذب وتولى. ثم ذهب إلى أهله يتمطى. أولى لك فأولى ثم أولى لك فأولى. أيحسب أليس ذلك بقادر على أن يحيي الموتى. بسم الله الرحمن الرحيم. لإيلاف
الذي أطعمهم من جوع بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل ولم
माशाअल्लाह, जज़ाकुमुल्लाहु खैरा। अहले मंतिक सर बसजदा रह गए, सुन लिया जब फ़लसफ़ा कुरान का। ये वो अज़ीम कलाम था कि जब ये नाजिल हुआ तो अरब के वो फुसहा और बुलगा जिनको अपनी फसाहत व बलागत पर